Yari were were, eydi gününe gerek. Dersiz alayne kava, masazı devdereve. Ad yari were were, eydi gününe gerek. Dersiz alayne kava, masazı devdereve. Mami Samay'ın Mami Samay'ın Nokta Enver Asemina AK Parti İlçe Başkanı İbrahim Hulusi Ucuma'da gel Ses adını gene diyor Sıra Bireyseli Koşun Diyor ya Ali Ömer Emre Avni Kadir Serhat Sevgimi diyor Osman Ekhan Mam Şükrü Paşa Osman Ekhan Sadik دوستان گله یاری ریز سلام دلی خوشی یاری آقای بعدی سفر سرگمند قسمان خواهم هم شکری که خوشا قسمان خواه صدیق صد گله یاری ریز سلام دلی خوشی و می سمای مصطفی سفر سرگمند یا خارسای خواه هم شکری سفر را به دوینا میمانم صد گله یاری ریز سلام دلی خوشی. سلام علیکم دریا یاریا مام شوری مام سمایی سخت سیدine گفته bütün میمانان دیروز باید بکو سامان سه سال گله یاری ریز سلام خیلی خوشی. یاری dilime Rabbi diline biri Hatta sabırlenere Esratı var iri Yari dilime Rabbi diline biri Hatta sabırlenere Esratı var iri Yari vere vere İdi dilime yeri Desen samayne dava Masazı dildereve Yari vere vere İdi dilime yeri Desen samayne dava Masazı dildereve. Beni Derya Serdar Gökçem Lefani Tarafa Çamanin Selamete Şabi Buku Saman Serhatra Bütün Ömü Sürücesi Ses altını gene diyari Rızı Sınaferi Hoşin Yarya Khale Bahdin Serhatra Sergımandiya Kısmam Ekvan Mam Şükri Serhatra Bütün Ömü Bana Kepaşa Kısmam Ekvan Musad Büyük gene diyari Sıra Birey Derya Khale Bahdin Sıra Göderya, Nesli Şekamerim, Emin Bal, Yaşar Prodüksiyon, Yunus Baya bu kusaman Serhat Rabı Tünami Benon, Kef Haşya Derhidyan, Sesat Ünlü Genel Yari Manuma Senetli Muhammed Emin, Bişir. Yaşar Prodüksiyon, Asabina, Bütün Kamereciyan, Ses adını gene diyarı manımı senetli Muhammed Emin, Emin Bal, Yasmışı Kameri. خاطر سرگومندی خانه پادین ساتنی گله دیار ریز و سلام دیاریا همه نسوی سر خاطر سرگومندی خانه پادین ساتنی گله دیار ریز و سلام خیلی خوشیم. رئیس دیراهین برای حتی سر خاطر شاوی بکو سبا بتوینا میوانان ساتنی گله دیار ریز و سلام خیلی خوشیم. سلام علیکم دریا حال قدیم قدیم عمر سرخطران سرگمندی همه بادی سرخطران که خوشا خالی صدیق دوستان بینی گله دیار سلام رئیس دیاری امره کامیران علی شام میوانه میشیم آسه بینا آپارتی شباشخانه پلیسی آدیمان خوشم عداوی صادنی گله دیار رئیس سلام خیلی خوشیم. بله دریا باب سوایی سخت سگومدی همه بادی سخت روز بینو میوانون این ساتنی که دیار سلام رئیس دریا باب سوایی یاریا عمل صباحتی گویچه سخت رو باب سوایی رقصاوی سه ساتنی که دیار سلام رئیس خیلی خوشی یاریا دادا دیرک سرخطران سیفی گمنده به پیران میفانان سرگمنده همه بعدی سرخطران باب سمایی سه ساتنی که ندیان سراب ریز دریا فدا دیرک سراب ریز دریا سفکان یلدرز میفانی کرما آدانا سرخطران که خوشیان باقی شریف ساتنی که ندیانی ریز سلام خیلی خوشی سه ساتنی که ندیانی ریز سلام دریا خورسایت سمایی خورسایت سمایی خواهی بنی ایچی سرخطران شامی سمایی سه ساتنی که ندیانی سلام ریز دریا خورسایت سمایی یاریا رمضانی تنده امه سرخطران سرگمدی عمر مادی که خوشا خورسایت بخال سدید ساتنی که ندیانی سلام ریز دریا رمضان. صدیقی حسن سرخطران سرگمدی بعدی که خوشا صدیقی صالح بیروفه بوکو سامان سه ساتنی که ندیانی سلام ریز بله یاریا همه گوکان سرخطران سرگمدی همه بعدی سرخطران دینان هینیان سه ساتنی که ندیانی سلام ریز دریا همه بعدی انگیزی باش ریز و دومت با خیلی اول حرکت رژیم فلو باش ریز و دومت با رومت. Mustafa'yı Halid Şefik Serhat Sergomedya Bahdin Serhat Rami Tüyna Dehinyan Pirozbaya Buku Saman Sesam Dünüm Gene Diyan Sıra Breyf Öder Yamami Savayı Halid Şefik. Selam aleyküm ya Musafir Abdullah Qasim Nevani Çone Merge Serfata Seybine Gomende Bütüne Mevanan Pirozbaya Buku Saman Kefkaşa Kharsaya Khwa Sesam Dünüm Gene Diyan Sıra Breyf Öder Yamami Musafir. Sinan Gök. Sinan Gök Sıramıda Şabi Bugu Sabay Serhat Ro Her Şabi Roşad Nasan Sabay Nasan Sadminin gene diyari Rezu Sılam. Mame Savayı Muhtar Enver Sefata Sevgımı Reis Hüşüm Adavi Ses Adını Gene Diyari Reis Sılafı Derya Mame Savayı Derya Hadiye Ömer Sefata Sevgımı Diyar Reis Asebina AK Parti İlçe Başkanı Polisi Adıyaman Hüşüm Adavi Ses Adını Gene Diyari Reis Sılafı Hoşim Sınavı Reis Derya Hamid Emrah Kıskaleti Savayı Sefata Çavi Buku Savan Bütüna Mehvanan نصادني كان جاي صبري فدريا حمد امرا سلام فدريا AK Parti İlçe Başkanı İbrahim Hulusi Serfatran Sergomendya Reis Derahini Serfatran Seybini Gomende Bütüna Dehina Kefkaşa Khale Sediq Dilsadını Gene Diyari Resul Selaferi Haşim Yarya Hamali Hakan Kısmami Sabayı Serfatran Sergomendya Reis Serfatran Bütüna Dehina Dilsadını Gene Diyari Selaferi Federya Hamali Hakan Selam Reis Federya Hamali Ekrem Serfatran Mamifa Özgür Ayaleve Sergomendya Reis Resul Selaferi Haşi Enes Emel Enver Serfatran Sergomendya Reis Hüşüm Adavi Sadını Gene Diyari Selam Reis Federya Hamali Enes Yarya Mehmet Fakah Serfatran Sergomendya Reis Resul Selaferi Haşi Selam Reis Federya Babel Safai Babel Safai Serfatran Sergomendya Reis Serfatran AK Parti İlçe Başkanı Hulusi Adıyaman Hüşüm Adavi Sadını Gene Diyari Selam Reis Yarya Mehmet Salhi Mehmet Salhi Mehmet Serfatran Sergomendya Reis Hüşüm Adavi. 200 گنه دیار سلام ریفاداری محمد صالح. یاری مسعود سلیمان عیسی. سخت دسته گمه رئیس شما عطاوی. 200 گنه دیار سلام ریفاداری برای مسعود خیلی خوشی. یاری مسعود من حسین. سخت دسته گمه رئیس. 200 گنه دیار سلام ریفاداری همه مسعود. یاری فرهاد رمضان. سفر السجمة يوم ميخ الرئيس. رئيس السلام خير خشي بشير حاجي. سفر السجمة يا الرئيس. رئيس السلام خير خشي يا محمد صديق. سفر السجمة يا الرئيس. رئيس السلام خير خشي. سلام رئيس بودريا إدريس سعيد. سفر السجمة يا الرئيس. رئيس السلام خير خشي يا كاميراني علي الشهاب دفن بيشين. سفر السجمة يا الرئيس. عصبنا پارتی شباشخانه پلیس آدیمانو چوم عطاوی. 300 میلیون گنه دیار سلام ریش و دریا همون کامران. سلام ریش و دریا ابراهیم شاهین. سفر سرگم در رئیس شما عطاوی. 300 میلیون گنه دیار سلام ریش و دریا ابراهیم شاهین. سلام ریش و دریا رمضان گلان. سفر سرگم دیار رئیس. رئیس سلام خیلی خوشی یا رئیس دراهین ابراهیم حسن. سفران سیبنی گمده بتوینا دهینیان. سفران شاوه بگو سامان بین صدری گنه دیوان سلام رئیس دریا رئیس دراهین ابراهیم حسن. سلام رئیس دریا حواله حقا عثمان اسماعیل سفر سرگمه یا رئیس. و سفر رمان صدیق. این صدری که نه یا اسلام رئیس دریا حواله حقا خیلی خوشی یا سلام رئیس دریا مختار خوشید. یاریا مختار خوشید. سرفتان سرفمه در رئیس شما عطاوی. عصبنا بتوینا میفانان. دوستات لیوکنه دیار سلام رئیس دریا مختار خوشید. سلام رئیس دریا همه یکم. سرفتان سرفمه در خالق رئیس. سات لیوکنه دیار سلام رئیس دریا همه اکرم کمی علی. یاری گوکان رئیس سرخطرام سرگمند امام خوش و عطاوی. رئیس السلام خیلی خوشی یاری محمد حسین. سرخط سرگمند یا قصوانی خور رئیس. دوستات لیوکنه دیار سلام رئیس و دریا برای محمد. یاری اول حقان عصبینا برای صبری دیوانه ترمه شنخ ملیار که دیاری سلام رئیس و دریا عثمان صبایی. یاری عثمان صبایی عصبینا صبری تاتا دیوانه ترمه شنخ ملیار که دیاری رئیس السلام. یاری فیصل فرحان دیوانه بیشی. سرخط السگمه دیار رئیس که خوشخال صدیق رئیس السلام دریا برای فیصل. سلام رئیس دریا فاطمه صبایی. سخت السگمه دیار رئیس. سلام حاضر توینا درینان. این صدری گنه دیار سلام رئیس دریا رئیس دراهینی برای عدنان. سلام رئیس دریا صبری تاتا دیوانه ترماشین سخت الشافعی صبایی. سخت را توینا درینان. ملیار که دیاری سلام رئیس دریا صبری تاتا. سلام رئیس دریا برای علی. علی محمد شانگی سختا سگومند رئیس سختا که خوشا خانه صدیق. سیصد نیک ندیار سر بری فداریا بری علی. سلام بری فداریا خاله سمایی خاله سمایی برای عبابکر سخت سگومند رئیس شما عطاوی سخت به دریان وصلت نیک ندیار سر بری سری خشی دیاریا بری حسین برای حسین. دیوانی ترمانیه سلامت شاوه بگو سامان. سرخود را بتوینا دهینون بلسات نوکه ندیار سلام ریزه داره برای حسین. سلام ریزه داریان برای مصطفی مصطفی علیمان. سرخود را شاوه بگو سامان. سرخود را هلسی علیمان. سرخود را بتوینا میبانه که خوشا خود صدیق. بلسات نوکه ندیار سلام ریز یاریان حسن علی حسن علی. سرخود شاوه بگو سامان که خوشا خاله صدیق. سرخود را بتوینا درینیان بلسات نوکه ندیار سلام ریز سلام ریز داریا حسام فکرت حسام فکرت. سلامت شاوه بگو سامان. سرخود را شاوه سوایی سرخود را کامنسینگه سرخود را بتوینا درینیان بلسات نوکه ندیار سلام ریز سلام ریز داریا برای همسا. سرخطا سرگومند یا رئیس صدنی که ندیاری سلام رئیس یاریان برای حسین حسین جمل فرحان. سرخطا سرگومند یا رئیس صدنی که ندیاری سلام رئیس خیلی خوشیم یاریان حسن شیار حسن شیار. سرخطا سیبینه گمده که خوشیا خاله صدیق. صدنی که ندیاری سلام رئیس بداریا حسن شیار یاریان ازگün تکشن حسن ازگün تکشن. سلامت شاوه بگو سامان. سرخط را بتوینا حسانان بتوینا دنگ بیشان انسان بلیو که ندیاری سلام رئیس حسان دیار هرکی حسان دیار هرکی. سلامت شاوه بگو سامان. سرخط را کف خشیا خاله صدیق. سیصد بلیو که ندیاری سلام رئیس و داریا حسان دیار هرکی. اسدین صالح سرخطا که خوش خود صدیق. صدنی که ندیار سلام رئیس یاریا عهد عمد. سرخطا سیبینه گمده که خوشا خود صدیق. صدنی که ندیار سلام رئیس یاریا عهد عمد یاریا قدر من احیان. سرخطا که خوشا خود صدیق پیروز باید بگو سامان. صدنی که ندیار سلام رئیس یاریا خود قدیم یاریا یشمدینی من رسول. سرخطا شاوه بگو سامان. سرخطا که خوشا خاله صدیق. صدنی که ندیار سلام رئیس یاریا برای کمال کمال نعمت. سرخطا شاوه بگو سامان. سرخطا سرگمند یا رئیس. صدنی که ندیار سلام رئیس دریا کمال نعمت. یاریا علی صالح شریف علی صالح شریف. سرخطا سیبینه گمده که خوشا خاله صدیق. صدنی که ندیار سلام رئیس دریا برای علی یاریا عبدالله رمضان. سخت سگومند یا رئیس عیسی نعمه. سخت سگومند یا رئیس سفر خاله. سخت سگومند یا رئیس یاریا قاسم عبدالله. سخت سگومند یا رئیس یاریا یونس عمر. سخت سگومند یا رئیس شما عطاوی یاریا نعمت ناخوش. سخت سگومند یا رئیس کیف شما می‌خواد صدیق. سیصد لیک ندیاری سلام رئیس رمضانی گلان. سخت سگومند یا رئیس رئیس سلام خیلی خوش ایریس عمر ایریس سعید. سخت سگومند یا رئیس شما عطاوی. سیصد لیک ندیاری سلام رئیس یاریا انور ناخوش. سخت سگومند یا رئیس. 600 گنه دیار سلام رئیس و دریا برای انور. 46 خدان 46 AFK yoki عربی yoki 46 AFK خدان عربی 544 خدان عربی عربی خراکا. سلام رئیس دریا همانه رمسی دست خوش غمره همانه رمسی سرخطا هر دو چابه ممستگاسی سرخطا چابه روشاد ناصر سرخطا دست خوش غمره یشار پردوکسیون امیبال 300 گنه دیاری سلام رئیس دیاریا کامران علی شهاب سرخطا رئیس هجوم عطاوی سرخطا که خوشا قسمت خواه به صدری گنه دیار سلام رئیس دیاریا رمضان نعمت سرخطا رئیس هجوم عطاوی که خوشا قسمت خواه صدیق 300 گنه دیار سلام رئیس دیاریا رمضان نعمت دیاریا خوشگاه سامعی بتون سلامت شابه مقصدا بتون میوانان 200 گنه دیار سلام رئیس دیاریا خوشگاه بتون یارا دوما سامعی ریکر سلامت شابه مقصدا سلامت شابه مقصدا 100 گنه دیار سلام رئیس دیاریا خوشگاه ریکهان یارا سیدان امین سخطران رئیس شما عطاوی که قشا خال صدیق 300 گنه دیار سلام رئیس دیاریا حمل سیدان یاریا حمل موسی امن سخط الرئيس شمع عطاوي رئيس السلام دريا حمل موسی امن. تمر حمام سافر رئيس الجمعة عطوي رئيس السلام جاليريا عمر تمر حمام ياريا دوما الصبعين وشبا فيدان سلامة الشوفين دوكو سامان صدري جنگيا سلام رئيس جاليريا خوشبا فيدان. سلام رئیس دریا امید چیچکچیlik میوان oğlu deren سخت شاوی بگو سامان توینا میوانان ساتنی گنه دیا سلام رئیس دریا امید چیچکچیlik. سلام رئیس دریا عیسی نعمت سرخط السگومندیا خالی عقید عقد صدنی گنه دیار سلام رئیس دریا عیسی نعمت یاریا بابی صبایی سرخط السگومندیا خالی عقید سرخط بتوینا دیر هینان این صدنی گنه دیار سلام رئیس دریا بابی صبایی یاریا برا صبایی عیسی خالی صبایی برای ابابکر سخت سگومندیا خالی عقید. Sefata bütün aderiniyan. Ses satını gene diyor sıra göderiyor bre ama mekke. Selam göderiyor bre Şefik. Hale Sabah Şefik. Sefata sevgimi diyor Hale Agit. Sefata bütün amebanan. Ses satını gene diyor sıra göderiyor bre Şefik. يا بري عارف برا صبا بري عارف. سفت السيد نقول بتونو مفانون سفت بتونو دهينيون این ساتنی کنه جو اسلام ریش بدریا برای عارف. مختار انور، مختار انور، سرخط سیدی گمده بتوین میفانان سرخط رو شاه بگو سامان سرخط رو سیگمده خاله عگید سه ساتنی کنه دیار اسراب رئیس یاریا باب سمایی سرخط سیگمده خواه عگید دو ساتنی کنه دیار اسراب رئیس بداری ابره اکرم یاریا خاله تا سمایی خوشگاه آمینو حالت ها سمایی خوشگاه آمینو سخت شامل بگو سامان بتونو میفهمون سخت می‌کنه دیار سلام ریخ دریا خوشگاه آمینو یاریا سماش خوچه سخت سگم دیار خوری عگید سخت می‌کنه دیار سلام ریخ دریا سماش خوچه انس من سخت سگم دیار خوری عگید ریز سلام دریا هماری انس سلام ریخ دریا ابیسی احمد عیسی سخت سگم دیار خوری عگید ریز سلام دریا هماری ابیس یاریا هماری سفکان سفکان بسی ولی آدنک سخت که خوشمال شریف ریز سلام دریا سفکان یاریا هماری اسر سخت را ما می‌خواه هم سگاسی دارم ریز سلام دریا هماری اسر یاریا مسعود مسعود سلیمانی سخت سگم دریا خالی عگید ریز سلام دریا هماری مسعود. بشو بشي. سرگومندی خالی عگید ریز سلاج دریان صدیق. Aha. سقط السوانيا خالي عقيد كيف الشيخ خالي سمير صدني كانت ياري سلام ريج بدريا ملاي احمد ياريا هبار السبعتين سقط اكيبا سقط قريبا مسير سقط اكيبا نسيكي سقط بتوينا حسانا سيصدني كانت ياري ريز السلام خالي خشيم. سلام علیکم دریا کاما müzik Kama Sümbül Avasa Mustafa Adıyaman Serhadra Hasan Bina Hemu Hünermendan Hasan Bina Hemu Şami İmam Mustafa Yıldırım Serhadra Hemu Şami Başkan Hulusi Adıyaman سرخدا هر دو چامی بابه صفاییم سه سال گنه دیار سلام رئیس خوشیم دیاریا هنرمند Özgün Tekşen سرخدا شامی صفاییم سرخدا هر دو چامی نام سگاسی یıldırım سه سال گنه دیار سلام رئیس خوشیم. سلام رئیس دریا نام صفای امام شکریم سرخدا سیبینه گمنده bütün o deriniyon سرخدا چاقه بکو سامان سرخدا bütün o میوانش دورین اسید سه سال گنه دیار سلام رسته خوشیم. سلام رئیس دریا برای عبدالکریم قدری سرخدا چاقه بکو سامان bütün o میوانان دو سال گنه دیار سلام رسته خوشیم. سلام رئیس دریا خوما خاتون Kamakat'tan destxweşiya Argê Orhan Erdem Îrosaya bi kusava selametiya bi têna mêvanan sê sal gene diyor sıra birê ya hevalê Orhan. Sıra birê ya hevalê Dohan sefata sergomen ya bavê xwe rêz silav. Yeah. Brê xwe Egîd, kêfxweşiya xwe Sedîq, rêz û silav xêrê xweşî. Yariya brê Necmedîn, Necmedînê min rast kir. Sefa bi sevgilî xwe bide kêfxweşiya cîranê xwe. Dosta dilî gene diyarî, rêz û silav xêrê xweşî Qedriye Melehya. Sefa bi sevgilî xwe bide bi tûyîna mêvanan. Kêfxweşiya Xalê Sedîq. Dosta dilî gene diyarî silav rêz bederiya Xalê Qedrî. Yariya Bele dada Sabriye Bekerî Sexodra sevgili gobende bütün o mübarek hoşa xorzayı xwe Rêz û silav bederiya Sabrî Yariya Orkan Yürük Sexodra her du çavên mamê Sabayremî Rêz û silav xêrê xweşî Yariya Hunermend Şiyar Yaşar Sexodra çavên Sabayî Sexodra Egîl û Mehsin Dosta dünya genel yar sıra birey kadar ya Şiyar Yaşar Yar ya Hasan Diyar Hergin Selametle şabin Mamus Segasin Serhata Her du şabin Özgün Tekşen Serhata Bütüna Mevana Dosta dünya genel yar Rezil Selam Kheri Haşi Orkan Yürük Serhat Rahman Baba Sabayı Rezil Selam Kheri Haşi Yar ya Havali Ayhan Ayhan Şerzan Destbaşı Arget Serhata her du şabin Sabayı Nasar Serhata her du şabin Sabayı Nasar Havali Ruşan Serhata her du şabin Mustafa Yıldırım Roma Müzik Esnaf Ülkenin Yar İslam Reis Yar ya Agide Akif Agide Akif Mami Sabayı Serhata şabin Mustafa Bütün Mevana Sesat Ülkenin Yar İslam Reis Kaderi Agide Akif Yar ya Emrah Heval Ema Sexada her du şabin Hünemen Özgün Tekşen Resul Selam Göderi Heval Emrah. Aha. Baktım yare Haşim Yar ya Bire Arif Arif Haşim. Serxata sergomendiya Muxtar Xweşî, Serxata bi pênavê xwe Sê sazî gelek Silavrê Beberiya Bira Salê Hêşa Birayê Arif. Serxatra mehvanê xweş dûrî nêzî İnsan dilê gele diyor sıra bire Safayê Nasar xêr xweşî Yariya Xacê Ehmed Serxatra Sergovendiya Muxtar xweşî Rêz û selam Ecda Ahmed Serxatra Sergovendiya Muxtar xweşî Rêz û selam Yariya İrfan İrfanê İrfanê Ebdî Kerîm Serxatra Sergovendiya Mamê xwe Muxtar xweşî Du sal dilê gele diyor sıra birêz Yariya Halê Enes Meyvanê Derma Merge Serxatra Herdû Şamê Roşat Savayê Nasar Serxatra Bifêna Mêvanan Du sal dilê gele diyor sıra birêz Halê Enes Serxatra Çuma Hetanan Govendê de Rêz Selam Yariya Havarê Bakkal Gökhan Rêz û selam xêrê xweşî Serxata Sergovendiya Mamê xwe xweşî Hesab gene diyor selam rêz bederiya Havalê Murat.